በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ዋህዶ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ዋህዶ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በሓደ አምላኽ ይኣምን። ትርእይዎ ዘለኹም ሰማዩ ምድሩ ዓንዲ ኣለዎ የብሉን፣ ጠጠው መበል ኣለዎ የብሉን። ኣብ ዓቑን ጥራሕ ዝቋፃፀረና ዘሎ መን እዩ? ዝሕሱ መን እዩ? ሓቂ ዝዛረብ መን እዩ? ሕማቕ ዝገብር መን እዩ? ዝቐትል መን እዩ? ዝምሕር እሱ ጥራሕ ይንፈልጥ፣ ንሕና ይንፈልጥን ኢና። ንሕና ንሓሱ ጥራሕ፣ ንሕና ንገንዘብ ኢልና ጥራሕ ህይወትና ንሽጥ፣ ንሕና ንገንዘብ ኢልና ጥራሕ ሃይማኖትና ንሽጥ። ንሕና ብሕልፍ ንሕና ኣፍሪቃ ጀርመናዊ ፀዓዱ ኣይሕስቡን እዮም። ስለዚ ይሕስቡ ኸ ከምዚኦም ብሉሞ ኹኑለይ ስምዑን እንዳ ሽሕ መሊኡኹም መለይ ኣለኹም በልዎ ስኹስከ ዋይ ሎሚ ስክኽፍትን እየ ሎሚ ናይ ምሸት ሎሚ ፀብሒ ክሰርሕ እየ እንጀራ ክስንክት እየ ተዘይደኺመ ክመፅእ ስክኽፍትን ኘኘኘኘ ክብለኩም ክመፅእ ኘኘ ፀርፊ ዘይኮነስ ታሪክ ናይ ማማ ጉዒ ክጅምር ኢሎም መዓልቲ ከመይ ጌራ ፍቂራ ከመይ ጌራ ተፈቂራ ባልኮነ ከማ ኢላ ኣላ። ኣይ እዚ ፍየር እዩ ተወዲቑ ዘሎ ፍየር እዩ ደስ ስለ ዝበለኒ ግን ኣይኮስትረኒ እዩ ፍየር ይኹነለይ መድኒኣለም ፍየር ግበረለይ ወመድኒ ኣለም ኣቦይ መንገዲ የማን ምርሓኒ ሕማቅ ክገብር ከይተመኒየኒ ሕማቅ ከይተዛርበኒ ንገንዘብ ኢለ ሃይማኖተይን ማዕተበይን ከይሸይጥ ሓግዘኒ ብኣኻ ወግሕ ብኣኻ ይዓርብ ፀልማት ተምፅእ ብርሃን ከዓ ተምፅእ። ኣንተ ቁሪ ንቁሪ ኮይኑ ጀርመን ጉቶ ረኺቡ ሕጂ ኣብ ማይ ዓይኒ ተቐቲሎም ተረሺኖም ተፈንጥሾም ዝብሉ ዘለዉ ጌጋ ሓበሬታ እዩ። ዕግስ ንበል ንተዓገስ። ኣነ ባዕለይ ደዊ ኢለ ኣዲስ ኣበባ ዝረኸብኩ ኣለኒ ኣብዚ ዓዲ እውን ደዊ ኢለ ሃይ ኣለስክላ ኣው ቮጌስቱ ኣባይተን ኦኬ ችስ ወዲ ጎረቤተይ ዓርክ ደቀይ ሕጂ ከምዚኦም ምስ ጎረባብተይ ሰላም እየ ዝነብር እዚኦም ፋሚሊ ናጠዮም እዚኦም ኣቦኡ ነዚኡ ካንሰር ሓሚማ ሓንቲ ሓፍትና ሓንቲ ጓድና ኣብ ዱበይ 85 ኒሮ ዝሃበኒ ወይ ዘምኣታ ኣታ ንሕና ደኣ ንሕና ሓይ እማ ኣይተመስገናን ከዓ ድሓን ብኣምላኽ ክንረኽቦ ሕጂ ከየንዋሓልኩም ቪድዮ ዝኾነት ነገር ሰሪሐ በታ ዓጣን ገይረሲ ሮማይ ምፀመቅክዎ ኮይኑ መሊአ ነይረ ግን እንታይ እንታይ ከም ዝገበር ኩሉ ከዓ ረሲዕ እዮ ግን እግሪ መንገዲ ሕጂ ክገብረልክን እየ ትገብራ ተኾንክን ኣነ ግን ገይረ ወዲ ኣብ ገፀይ ከማን ኣብ ዓይነይ ከማን ገይረ ኣለኹ ሕጂ ናይ ማይ ዓይኒ ንግበር ኣብ ማይ ዓይኒ ትግርኛ ተዛረብቲ እዮም ቶም ትግርኛ ተዛረብቲ ከዓ ንሕና ትግርኛ ንዛረብ ተጓሩ ትግርኛ ዝዛረቡ ሓደ ኣምላኽ እዩ ዝፈልጦ መን ከም ዝገበራታ ጉዳይ ኣነ ይምስክርኒ ኣይሕሱን እየ ኣይሕሱን እየ ግን ዋላ ንወዲ ሓወይ ደዊ ኢለሉ ኣነ ጠጣፊኢና ደዊ ኢለሉ ኣንታ ዳ ይባኻሎ ደ ኢልዮ ኣይ ንዕኡ ደዊ ኢለ ክረኽቡ ይከኣልኩን መስመር የለን። እቲ ሓፍተይ ግን ናብቶም ጎረባብቲ ደዊ ኢላ ናይ ኣቦኡ ስለ ዝኣብየስ ናብቶም ጎረባብቲ ደዊ ኢላ ዳሓን ከም ዘሎ ሓቢርሃኒ እሞ ሓቂ ድዩ እዚ ከምዚ ዝበሃል ዘሎ ኢ ኣብ ቅድሚ ኣምላኽ ንጉሃይኣ ዘይሓሰኹ ግን ዩቲብ ግን ዝሰምዓኽዋ ኣላ ዋላ ክመልእ መመልእኽዋ ግን ፈቃደኛይ ክኸውን እንትበዓል ለ ዩቲብ ቁሩብ ቅኒ ትብል ኣብቲ ላይፈይ ከዓ ምሒደ እየ ከይኣቶ ኣብታ ናተይ ፌስቡክ ፍፁም ሕጂ ሓሙሽተ ኢልንሱ ኸማን እቶም ተሃረሙ ግን ኣርባዕተ እዮም ካብቶም ኣርባዕተይ ሓደ ምክኤለ ዝበሃል ኣብ ርእሱ ሃሪሞሞ ገንዘብ ወሲዶም ኢሉ መን ሓደ ኣምላኽ ይትፈልጣ ኤርትራውያን ድዮም ተጋሩ ድዮም ኣይንፈልጥን ዝፈልጥ ሰብ የለን ኣብ ደጊ ኮይና ኣይንሓሱ ሓቂ ንመስክር ኣይረኣኹን ኣይረኣኹን ኣላ ከምዚኣ ሰሚዐ ሓቂ ድይ ሓሶት ግን ንድዒ ሕጂ ሲ ነቲ ዝተረፈ ከይነኽፋኣሉ ብዝገበሮ እንደይገበሮ ንሰብ ኣይነፀልም። በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ንበል በጃኻት ግን ቅድሚ ሕጂ እውን ኢልና ግደፋ ንኾንኖ ዝውግእ እዚ እምብ ንበል ገንዘብ ኣይነዋፅእ ንህዝብና መጥፊ እዩ ንሕዋትና መጥፊ ኢልና ዝሰምዓና ይረኸብናን ኮይና ከዓ ካልኣይቲ ግዜ እውን ኡ ኢልና ኣብይኽን ሕጂ እውን ግደፋ ተነኽፋ ኣሎ ከነኽፋ ኣሎም ኢና እምበር ኣይከነፀብቀሎም ኢና ጋዳ ኸማን ፅኑዓት ተጋሩ
قاعدة كمان صنعت أنا حق خزارة بيز أصلع إصلاح واي وريدني جن جنزبي لكن هاي ما نتيها شيطني ما عتبيها شيطني حق خع خزارة بي إن جخري أكنين أو كرمان قدي تازو قور قوابة تعت أنجيري أنت هاي دي قري دم سيسي أنت بي ملي إيه يعني رندات سمو قواف اللخو أنت كم زقور كله تحضري تعس لزينة بسكت قدام يا ريت كم يجي اللي بع عبد عرب زل عبد عرب زل لقنا يتسئنا نيرم أبا على ترك خمان على مثلاً مروكو خمان على نايزي زيت خمان على جد أي رغف قول أنت بع على ترخي بيا عند زمالة هم عندنا نحن أبزي نجيري خلطة مع التعالي خيو فرق خبايا بلومن فاسا بجرمن مية الورد بعرب فرق خبايا زي انتري اندلخ ليش ها خبايا فرق هادي عبي مبلع مانكا حرج نيروس مانكا فرق انكا كابزي غيري آلي خي يبزي كلتا معلتا آلي غي لو معلتي اندا تصمو قو خلوخو فيديو مالي اي ايكون ادلين تا روز رسي ايا تحرج ناي روز رسي ايا حجي الى عند حري ناي بحقي اللي بانا اتذكر كوين الى ورع انتو بيس كومزي كو كوبرو خلوخو بقى خمزي حفيس حرج كوم خوين نيرو بحفش حفيس زبوخو اي بحق حجي قل انتا كوينو بقى تصمي او تزادلس تصمي او عند خرقاس اللي زي كونا قل ولا الخو علكا الخو حضره كم عيلة اتوص نم نم نمالو تو تصعد حرج وص تصعد خمزين قل كم زي كترف تتخلى خا قل ترير وص ايلا ودا حنكن حجي زين نم تاي تكم نزي كوبر عيننا حابيت وزا حدر أبتحتي أنا غير اللغة قل أي تقم تقللين يا زي خاميرا يا زي مبايل قال ندحر صبو كيد اللي زي يوتيوبي أورجينال كاميرا خزي تي أك أنا بيرا شرط بيت قلم تات كغزي ولا شيء تكون كغزي ندح قل حجي تقرادي ما قل بشحي إري قزني زت أمي سب من قال حشني ندحر صبو كيدكم اللي تخاتاتل ندحر بزي حمل لكم كغزي لابتوب زي كونس أبو كاميرا أورجينال كاميرا ولا كاميرا مدي غاس تقنيو شو أخال أي وسيقة شرط بلو هنجي زي نوح زي إخا قبرني نما عالتي أبزي أشفيني أرلغو نلومي أبزي أتي سمحنا مخوط أخار طالعنا عيني قري اللغو نغسي لغو ما خام زي قري تاكو قبري ما خابزي أتلكي خابزي أفتقو بر عيني افتحت زتا عيننا زحبت ناي ارغان حبت ناي بخياتي حبت ناي دقاس مساني حبت ناي مستا مستا يحبت ما يملت خبر عيننا ما يملت جرمناويان حجب بحب بزحي مستا سلوز زوترو انتاي خون تا عينو مستا كوا خمان زي كونس مصحفت من باب غازيتا من باب بتعمي امشفتو السوس لزغوني أمك أبز خمزي بزيح أنا قل أفي أسبوك وين نام مصرف أفي أسبوك وين نام حساو سلقي بسلقي مهم مسلع تزي كوين نخالو أنا حنت أم لقري بنا حجي إتا إنتم إنتم كورا عين مزيسي تب تب بيز حبت كم زي ما يزوق أسري حاونا ليد كم تريو أتوغن أخنو على أبتفال عليها قرنا زم سعدو أستوع لالو معينتب أبتخورا عين مكمزي حاولنا ندير كما يزم عقوم يعني حج خون خوم يتقمك انا حج خوم دي غير عيني غير الصنيح اي زي حج خوبر عيني زي ريخنا اللي خنزي افتي خوبر عيني غير صبحي كسر هي حج صبح دورو دق اي دورو صبحي عزيزو بنجر عزيزو بلومي نخلنا جي نما عالتي تاع خوبر زي سلسته غزي كريم نقص كمان كسم اي خن دغنا بخمزي غير كاز سرح كريم الليله انا قل انا وين حجي اخفتنا قد ما حجي فتينا نيري اي قصر كونغو حيفي نمتاي اتزهاب النسب ناي اسمراندي خاب اسمراندي مصيو خورجوتي ما
ألمي من ناتوس كومي مسألين حق زراح عند أخ أحرس يعين وانا حانكن بصرحي بصرحي نقدر من قدك عا أبجر من تنوبر تجون كمزي هنشن جزو دوتشي سوبا هن هون زي المرأة مزقورة جرمان هنا أصابي لك خمني عدنا لك خمني عدنا وده هانكن جي ندا قبر كو خلو خمان قال قزي خريه كني كريو أمو أب نفسي هاب عيني أمو خريو أنا عيني بوز حاب أي حبتني قن حالو ما عالت حجي ساعة حموشة تسي تاكو مغاني سنبدي لا تسي بدهري أي دوك أسمن حجي صبحي سراريحي تدا عدك أسمسين نقولو كم كبلين أي مشات لايف قاطع متى؟ أه؟ ما مرقتها لايف فتني.